زمانے دے ستم سر بار سہہ ونڄ۔ جیو، زندہ باد۔ ݙکھاں دے نال سنگت جوڑ ٹھہہ ونڄ۔ ہائے ہائے۔ سمندر وچ صدف دے وانگ سرور پیا ساتھی مگر خوددار رہ ونڄ۔ در ٻاجھوں دیوار نی سجدی، بزدل ہتھ تلوار نی سجدی۔ بہت شکریہ۔ در ٻاجھوں دیوار نی سجدی، بزدل ہتھ تلوار نی سجدی۔ دار توں اچا گھن ونڄ سر کوں، جھکے سر دستار نی سجدی۔ جیویں، جیویں شاہد نواز۔ سیف اللہ آصف سئیں دا ݙوہڑا تہاݙی محبت وچ۔ اساں تیݙے ہیں ایہو ہوکا اڄ، گݙ وݙ کائنات اچ ݙے چھوڑی۔ ساݙی خیر اے تیݙی خیر ہووے، ساݙی جان خیرات اچ ݙے چھوڑی۔ تیݙے سر توں صدمے ٹل ویسن، ساݙا سر صدمات اچ ݙے چھوڑی۔ تیݙے سر دا آصف صدقہ ہیں، کہیں ݙیݨ دے وات اچ ݙے چھوڑی۔ پیارا بھائی غلام قادر عرف پپو۔ نئیں غربت پیار دا وقت ݙتا، میکوں سک کھا ڳئی، میکوں غم کھا ڳئے۔ نئیں غربت پیار دا وقت ݙتا، میکوں سک کھا ڳئی، میکوں غم کھا ڳئے۔ میݙے کھوکھلے بت دو کیا ݙیہدیں، تیݙی مونجھ مکائے، تیݙا غم کھا ڳئے۔ ہر روز دا رووݨ ہاں کھا ڳئے، میݙے نیناں کوں کر نم کھا ڳئے۔ اوکوں آکھیں صاحب ہجر تیݙا، میݙی رت پی ڳئے، میݙا چم کھا ڳئے۔ کوئی سدھ نئیں سیت کوں کیا تھی ڳئے، ویندوں روز بروز تباہ تھیندے۔ کھا پھاہی جی چھڑویجے ہا، او وی آہدن سخت گناہ تھیندے۔ شکریہ۔ جیڑھا عبرت منگدے آ ݙیکھے، ساݙے سمرے سیت سیاہ تھیندے۔ اڄاں صاحب ہک غم ٹلدا نئیں، ٻیا صدمہ سر تے پھا تھیندے۔ زندہ باد۔ تیݙی مونجھ دیاں ہاں وچ پاڑاں ہن، کݙاں اینجھی پاڑ نکلدی اے۔ کوئی ڳالھ کراں تاں کئو میݙی سو ساز چباڑ نکلدی اے۔ اڄ خون نپیڑ کے ڈھاندی ہے، آہ نال ہواڑ نکلدی ہے۔ اوئے ہوئے۔ جݙاں صاحب خواب اچ یاد آویں، نندر اکھڑے دھاڑ نکلدی ہے۔ خوبصورت ہک ٻیا ݙوہڑا سئیں۔ ونڄ کندھ کندھ دے پار نشانیاں رکھ، جیڑھا چا آوے توں ہوندا بݨ۔ جیڑھا اوکھ عذاب دی حد ٹپ کے بھگتا آوے توں ہوندا بݨ۔ جیڑھا جیندے کفنی ڳل دے وچ ہݨ پا آوے توں ہوندا بݨ۔ سݙ مارے آ سر سئیں تھیوے بݨ بھا آوے توں ہوندا بݨ۔ خوبصورت جوڑا مونا خان بھوئی صاحب، ملک جنید سندیلہ صاحب، عابد خان جلالاݨی، اسحاق خان عرف دلو ارائیں، ڈاکٹر عرفان واگھا صاحب، دبئی توں حاجی الطاف ارائیں صاحب دی محبت سانگے ݙوہڑا سئیں۔ جیو، آئے ہائے، آہا، بلے۔ توں کیا ڄاݨے، توں کیا ڄاݨے، کیویں مونجھ تیݙی ساݙا سینہ ساڑ گزردی اے۔ جیویں مینہ دے موسم ٻیلے وچ نہ چیر پہاڑ گزردی اے۔ اوئے، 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 اوئے۔ ساݙے کمبدے تھڑکدے تھوݙے توں دھاں بݨ کے دھاڑ گزردی اے۔ بہت شکریہ بلال روفی صاحب۔ تیݙے در دے صاحب نوکر ہیں، مخلوق لتاڑ گزردی اے۔ ملک رمضان ارائیں صاحب، شکریہ سئیں۔ توں کیا ڄاݨے تیݙے بعد ولا جیڑھا حشریاں تھئن مسافر تے۔ غم غربت قسمت رل مل کے ٻہوں قہر وسائن مسافر تے۔ توں آویں ہا آ ݙیکھیں ہا کیویں مونجھاں پئن مسافر تے۔ ہک صاحب تیݙی ذات نی آئی، کئی آفتاں آئن مسافر تے۔ اوئے۔